اپڊيٽ ڪيو اوهان کي ڪراچي مان وڏي وزير پاران صوبي جي پهرين ٽرانسجينڊر ايجوڪيشن پاليسي جوڙڻ جي هدايت. سنڌ پاڪستان جو واحد صوبو آهي جيڪو کدڙن فقيرن جي لاء پاليسي جوڙي رهيو آهي، سنڌ حڪومت کدڙن فقيرن جي لاء نوڪرين جي ڪوٽا به منظور ڪئي آهي، اوهان کي آگاهه ڪنداسين ڪراچي مان سنڌ جي وڏي وزير صوبي جي پهرين پهرين ٽرانسجينڊر ايجوڪيشن پاليسي جوڙڻ جي هدايت ڪري ڇڏي آهي، سنڌ صوبو پاڪستان جو واحد صوبو آهي جيڪو کدڙن فقيرن جي لاء پاليسي جوڙي رهيو آهي. کدڙن فقيرن لاء مقامي حڪومتي نظام ۾ به ڪوٽا رکي وئي آهي، سنڌ حڪومت جي ترجمان جو اهو چوڻ آهي سنڌ حڪومت برابري تي يقين رکي ٿي، اوهان کي اپڊيٽ ڪيون ٽرانسجينڊر ڪميونٽي کي بنيادي حقن جي فراهمي لاء ڪوشان آهيون. اوهان کي اپڊيٽ ڪيون ڪراچي مان وڏي وزير پاران صوبي جي پهرين ٽرانس جينڊر ايجوڪيشن پاليسي جوڙڻ جي هدايت. سنڌ حڪومت کدڙن فقيرن جي لاء نوڪرين جي ڪوٽا به منظور ڪئي آهي، کدڙن فقيرن جي لاء مقامي حڪومتي نظام ۾ به ڪوٽا رکي وئي آهي، سنڌ حڪومت جي ترجمان جو چوڻ آهي سنڌ حڪومت برابري تي يقين رکي ٿي، اوهان کي آگاهه ڪنداسين، ٽرانس جينڊر ڪميونٽي کي بنيادي حقن جي فراهمي جي لاء ڪوششون ڪري رهيا آهيون، سنڌ حڪومت جي ترجمان جو اهو چوڻ آهي.